اور تقریباً 3 3، 4 4 روچ اسا لگتا خالی میزک اور آئی ءَ چے کنگا، مکسنگ کنگے واسطہ۔ اے باز مشت دنیا ءِ درستاں چہ گرانے کار مئے واسطہ۔ انی و الحمدللہ اے کمپیوٹر اتکگا، اے چیز اتکگا، شنا یکدم ایزی کتا۔ نورخان انچیں مردم اتکا، ما فون، بخش ما کایاں، اڑے استاد منا بگو چچو پیسہ ترا، گوشی منا پیسہ نہ لوٹی، بس ما کایاں گوں۔ آ یات، گڑا ما چے کو، ما اتکو لوگا چارا، کیمرہ کدی چو باڑے، کدی سیڑھیاں چہ برزا روے، کدی نوں پریشان ہوں، اے وہ ما شر کو اے چیز چو ہوتا۔ لیکن منی خواہش ہوتا کہ ہر جگہ بلوچ ہے، منا بلوچ ءَ را دست۔ من عموماً اردو اسٹیج ڈرامہ چارتا ہوتا۔ اکثر مردم گوشی کہ من امیتابھ ءِ پرستار ہوں، من پلانی ءِ پرستار، بلے من معین اختر اور عمر شریف ءِ پرستار بوتگوں۔ منی بندات، ما پنچمی کلاس ءَ بوتگوں کہ ما اردو کمپیوٹر وغیرہ نہیں۔ نیست، کمپیوٹر نیست۔ استاد پدا ایشی واسطہ ما یک دگہ وی سی آر ما گتا بوتا، ہما ٹائم وی سی آر مارا ملتا تھا 25,000 روپیہ۔ صحیح ہے نا؟ آئی ہما کاؤنٹر والا حساب بوتا۔ یعنی تو ہمیچو کاؤنٹر ءَ وتی حساب ءَ کاؤنٹر ءَ نندارین، نو آئی پلے کا، جیسے کاؤنٹر ءَ پلے کا، آ جاگہ ءَ ہمودا چہ جوڑ تر دنتے۔ اے مطلب باز مشکل پروسیس بوتا۔ لپ سنگ ءِ واسطہ۔ پدا لپ سنگ۔ History maker Balochi. دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من احسان خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ شرپمنداں، ما کہ اے بلوچ چاگرد ءِ تہا کسے نشتگیں، مارا لہتے انچیں مردم گندگ ءَ کئے کہ آ بازیں بودشتانی واہنداں، انچو کہ انگریزی ءَ یک گپے گوشنت کہ ملٹی ٹیلنٹڈ مردم، ہما کہ آہانی کرا بازیں ٹیلنٹ آں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانیں کہ من آئی ءَ چہ بازیں سالاں، تو گوشت کنے 25، 30 سال ءَ چہ آئی ءَ گوں پجاروکی استیں کہ اے واجہ یک چونی ءَ سیادی داری چہ فلم فیلڈ ءَ، بلے ایوکا فلم فیلڈ ایوکا نہ، بلکیں فلم ءَ چہ ابید فلم ءَ گوں ہمگرنچیں چیزاں آئی ءِ سیادی و ہمگرنچی استیں، چو کہ ایڈیٹنگ بہ بی، چو کہ اداکاری بہ بی، چو کہ گشندہی بہ بی، کیمرہ میننگ بہ بی، او اے سجہیں ہرچی کہ فلم ءَ گوں وابستہ، کیمرہ ءَ گوں ہمگرنچاں، اے واجہ ءِ تعلق ایں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم ترانیں شکیل مراد۔ شکیل جان، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ۔ منتوار استاد جان، تئی لک منتوار۔ شکیل جان، ما استاد نہ ایں، بلے اے تئی محبت ایں، مہر ایں کہ تو اے گپ ءَ گوشگا ئے۔ شمئے بلاہیں خدمت استاں اے بلوچی ءِ واسطہ فلمانی حوالہ ءَ۔ شما مئے چاروکاں، مئے گشندہاں، گوشداروکاں، کہ جتا جتائیں فیلڈاں چہ تعلق داراں، شمئے فین ہم استاں، چاروک ہم استاں۔ یک برے ما ترا چہ تئی جند ءِ کہ اے سفر ایں، فلم ءِ تامرانی سفر ایں، آ کیمرہ میننگ بہ بی، ایڈیٹنگ بہ بی، اداکاری بہ بی، گشندہی بہ بی، آ کجام چیز اتاں کہ بنداتی یا تو میٹرک ءَ وانگ ءَ ات ئے، مڈل ءَ وانگ ءَ ات ئے، یا چونی ءَ تئی اے پڑ ءَ آہگ چونی ءَ بوت؟ باز باز منتوار استاد جان کہ تو مرچی وتی ڈنڈیانی چیرا من آرتا جست پرس کنگا۔ استاد، منا چونائی ءَ کسانی ءَ چہ شوق بوتا۔ من عموماً اردو اسٹیج ڈرامہ چارتا بوتا۔ اکثر مردم گوشی کہ من امیتابھ ءِ پرستار ہوں، من پلانی ءِ پرستار، بلے من معین اختر اور عمر شریف ءِ پرستار بوتگوں۔ منی بندات، ما پنچمی کلاس ءَ بوتگوں کہ ما اردو اسٹیج ڈرامہ وتی اسٹارٹ کتا بوتا۔ اچھا۔ ما اردو اسٹیج ڈرامہ کار کتا بوتا۔ اردو اسٹیج ڈرامہ ءِ توکا من یک، مطلب، عمر شریف ءِ بعد اگر کسے واحد آرٹسٹ بوتا، آ من بوتگوں۔ اسٹیج ءِ سرا ما ڈبل پارٹ کتا۔ اچھا۔ اسٹیج ءِ سرا یعنی تو لائیو ڈبل پارٹ کنگ یک باز مشکلیں مرحلہ اے۔ یعنی نوکر کئے، نوکر ءِ بھی کریکٹر منی بوتا، نوکر ءَ وتی درو کار کتا، نوکر شو پشتا چے، یعنی ہما اردو ءَ گوشاں خواجہ سرا۔ صحیح۔ یا خواجہ سرے یہ کریکٹر نو آئی تو ترا خبرے میک اپ کنگ کپی، وگ سرا خبرے جنینی گد گورا کنگ کپیت، یک باز مشکلیں کارے بوتا۔ گڑا اودا چو بوت کہ ہما جو منا ڈائریکٹراں جو اہمیت داتگ، منا اصلا اہمیت دیگ ءِ بھی وجہ ہمیشہ نا سر، یک مطلب منی واسطہ یک بلائیں افسوسناک واقعہ بوتگ۔ ہما روچی کہ منی والد صاحب وفات بیتے، ما 2 بجہ آئی ءَ تدفین کنیں، 5 بجہ لیاقت لائبریری ہال ءِ توکا منی ڈرامہ بوتا۔ یعنی کہ ادا ما وتی پت دفنائینتا، اودا ما شتا ڈرامہ کتا۔ ٹھیک ہے نا؟ تو مطلب آ پدا درے قوم ءَ اور لہتے مردم انچے کہ ٹیلنٹ ءِ قدر ءَ کناں کہ یار مان لو ما اشکتا معین اختر چکے آپریشن بیگے، معین اختر ڈرامہ کنگے، عمر شریف گوار مرتا، عمر شریف کائگے ڈرامہ کنگے۔ یک بلوچے مطلب اشان اے قوم توکا وہ چیز نیست ہے۔ صحیح۔ بلے یار اشیا مطلب ڈائریکٹر نقصان بیگا نہ، آ پورا ڈرامہ ترا خبرے کہ ہال بک کنے، کرسی لگی، ساؤنڈ لگی، میوزک ہے، درو چیز فنکاران ءَ پیسہ دیگی۔ نو یکے منی وجہ چہ یا پورا ڈرامہ مگو اور فلاپ مبیت، باید آ ڈرامہ کینسل مبی۔ آ ڈرامہ بعد من باز عزت داتے اور ہرچ، مطلب ہر جمعہ ہر جگہ ڈرامہ بوتا، منی انٹرویو لازم بوتا۔ واہ۔ گڑا ہمیں تعصب بازی ہے توکا گڑا لاتے فنکاران گروپ منی خلاف گوشی یار مکرانی کو سر پہ چڑھایا ہوا ہے۔ آ گروپ در قوم اتاں زاناں؟ آ بھی در قوم اتاں۔ مطلب منی گونا اور کار بھی کنگا بوتگا کہ مطلب انو ہرچی لوٹی کہ یار ما ہیرو بہ بنا یا ما، اچھا اسٹیج ہیرو جو ہستے نا، تو بھی سرپد ہے، ما بھی سرپد ہوں، نوکر ہے۔ صحیح۔ آ جو لوگت کو سیٹھ ہے کریکٹر یا سیٹھ ہے بچ کے، یہ کوئی ویلیو نہیں۔ اصل کریکٹر ہاں نوکر ہے گے۔ صحیح۔ نو ہمیں چیز اور تو یقین کریں منا یہ خبر منا لگ گئے۔ مگر ما و شمارا عزت دیں، بھائی جان، بھائی جی، سو مارا مکرانی گوشگا تے۔ گڑا ما وتی اس کار کو سائیڈ، ما اتکو دا ولی رئیس ءِ گونا۔ ولی رئیس ءِ گانے یا ما انچو پرفارم کو، مرچی باندا سلیم بلوچ ملیر والا ایشی ناکوزات کے برے برات ہے نصیر، چھوٹا نصیر۔ جی ہاں، جی ہاں۔ ایشی گانے گڑا ولی من سر پکچرائز کو، پر ایشی رند ما دانش بلوچ ءِ فلم دبے کسے نبی۔ اے کجا سال ات ہمے گانا کہ پکچرائز کو؟ اے 92 ءَ۔ 92 ءَ۔ اور 92۔ جی، جی۔ پدا دبئی کسی نبی۔ پدا دبئی کسی نبی 94 ءَ شروع بوت، 95 ءَ شنگ بوت۔ پدا دبئی کسی نبی تو اے بھی شکر ہے کہ من کلی دانش بلوچ جس کا یار ترا بلوچی وانگ لکھگ کہ وہ لکھگ وہ نہیں، لیکن نہیں کہ ما چو بیچارہ ما ونت کنا۔ گوشی منی گڑا دبئی کسی نبی فلم ہے تو اسسٹنٹ ڈائریکٹر بن۔ اچھا۔ منا وہ خبر بھی نہیں اسسٹنٹ ڈائریکٹر چی ہے۔ اچھا۔ بہرحال، اے کار ما انچو کو اسسٹنٹ بنے تھے۔ پدا گڑا اے سفر استاد رواں دواں بوت۔ گڑا ہمے پیم کہ کیمرہ مینی تو گپ ہے، کیمرہ مینی چوشے کہ منی ماسی ءِ جنکے سیر ءَ، منا گوشی گڑا بیٹا فلم ملم نہ بنینتے۔ مگو اماں، منا وہ خبر بھی نہیں، فلم ملم کیمرہ میمرہ ما نہ زانا۔ ما اشتو حسین ہیرو ءِ کرا۔ صحیح۔ مگو سب مجھے کیمرہ چاہیے۔ شی کیا کرنا ہے؟ مگو منی ماسی ءِ چکے سیر ءَ من فلم بنینگی۔ شی کیمرہ لینا کہ؟ مگو انت تو نہ گو چون بھی؟ گوشی بھئی، اے دا، اے تئی چے لگتے، پاور لگتے، اے آن ہے، اے آف ہے، اے دیما رو، اے پشتا کہ، مطلب، توکا کہ کاؤنٹر ہلنتے، اے ریکارڈنگ تی بھی آگے۔ وہ ٹھیک ہے بھائی۔ ما شو بھائی جل بنینت بھائی، جل بنینت۔ ما اتکو لوگا چارا، کیمرہ کدی چو باڑے، کدی سیڑھیاں چے برزا رو، کدی نو پریشان ہوں، اے وہ ما شر کو اے چیز چو ہوتا۔ پدا ما شو گئے، استاد، کیا مسئلہ ہے؟ گوشی یار، میں بھول گیا، وہ جو ریکارڈنگ کا بٹن ہے نا، وہ اندر تم کو کاؤنٹر نظر نہیں آئے گا۔ اب تم کیا کرو، جب ریکارڈنگ ہے، دیکھو تمہارا ہاتھ لال ہوئے گا، سمجھو ریکارڈنگ ہو رہا ہے۔ نو دومی شپ ما ہمے پیم کو، بس سیمی شپ ما کو سالوں باروں نندارنی کہ چو گوشی، اے پیم فریم زور، اینگل زور، اے کار پر انچو اسٹارٹ، انچو اسٹارٹ کہ پر ما تو زانے ازمکار، حفیظ بلوچ پر منی سنگت، حفیظ ترو پدا نورخان بزنجو منی سنگت، پدا عارف بلوچ، عبداللہ ثنا، شاہجان، یک مئے یک لنکے بوت، یک چینے بنت۔ گڑا نو منا شوق ہے مگر بلوچی گشندیاں نے باید سی ڈی بہ بی، باید ایک گانا بہ بی۔ نو میں جگہ نشتگ، ما حفیظ منت کنگو، ہمانے دست پادا گرے، یار حفیظ برے تی گانا کنا، گوشی یار مارا کئے چاری یار۔ مارا کئے چاری، مئے سی ڈی نا کئے چاری، مارا پسند نہ کنا، کلی میں گانے نہ اشکنا۔ عارف ءَ اول لگ گیا دماغ ءَ۔ عارف نو کنگے۔ ساحر دیدگ۔ ساحر دیدگ۔ ہمشیا کنگے۔ گڑا من یونس توار کن۔ من شیڑ باندا روے اسٹوڈیو مو خیر ہے۔ شی عارف ءِ کیسٹ بیگے ہمشیا ریکارڈنگ کنگے۔ وہ عارف ءَ شی آؤ۔ شی تو ابر کتا نا۔ یہ ہما ابرے اثر ہاں۔ او برے آئے واللہ۔ ما شو ما ٹریک کلی ریکارڈ کتاں تے دو سہ چار شنا یہ بس گا ہوکل موکل کتاں۔ اوڈا ما شو نو آ ٹائم کار اسد کمپیوٹر نہ بوتا، ہرچی طرح کنگی کیمرہ توکا کنگی۔ صحیح۔ انسٹ کار بوتگا۔ نو رمضان ماہ صبح 11 بجے ما بس استاد عارف بزگ ناچ پرمینتا تاکہ اسر تک۔ تقریباً منی خیال ءَ منی نو یا 10 گانا بوتا، یک گانے پش کپت۔ یک گانے پش کپت، گڑا یک گانے من ہمدا وتی کمرے ءَ، منی ہما مستریں جنک ءِ ششگی ءَ۔ صحیح۔ بقول اردو والے نے عقیقے ہے نا۔ صحیح۔ ما سہ چار دیگ کتگا، ما عارف، یونس نور، مرحوم راشد بلوچ، حفیظ بلوچ، ما نشتے، ما عارف سہ جاگہ اشتاریں، آ گانا کو، ما بٹ مٹ وارتے، وتی وتی لوگا، اے نمبر یت، اے نمبر یت، ایشی طوفان مچیں۔ او نیا چرسی ہو، او نیا چرسی، انچیں طوفان ہے۔ آ ٹائم درو جو منی خرابی ہے نا، کسا نہ دیتا۔ ہاں، ہاں۔ اور ظاہر سے یک روچے مطلب گانا ہانی اولی سی ڈی۔ آؤ۔ ایشی بعد گڑا حفیظ گو نو گڑا ما کنا، ما گو بیا۔ پدا ساجد ولی، پدا اے ٹائم اے بچہ منی نورکان ء کمک بوت مسئلہ ہے۔ ما نورکان ء گوں بوت زار۔ اصل چون نا، سنگتے دا کڈوی سیرا، مارے فون کو، تو زانے گشندے یار، اودا چہ کایا ظاہر ہے، کسانو کہ فیس ہے بی بی، برادری طور پر بھی انچو بی بی، صحیح۔ کہ پدا سفر بکنا برو تی قصہ کا چہ مدی ہے نا۔ صحیح۔ وہ نورکان انچے مردم ہوتا، ما فون، بخش ما کایاں، اڑے استاد منا بگو چچو پیسہ ترا، اشی منا پیسہ نہ لوٹی، بس ما کایاں گو۔ آ یار، گڑا ما چے کو، عارف شر شر اچی تے بوت، آ درستانا پدا برزا جو مچو اتکگا تا، یعنی آ سئے کسے جو اماؤنٹ بوتنگا نا، جیسا عارف ہے، آئیے، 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 اکیلا جو برزا چہ پیسہ اتکا، ما درو پتایا تا، ما نورکان دستا داتا نا۔ نورکان شو تو آرگنائزر تئی حقے، مگو نا استاد، تو پیسہ نہ لوٹے تا نا۔ اے پیسہ تئی حق ء۔ واہ، واہ۔ ما در کایاں، پدا کمو ہمودا معاملہ بیشی، پتی بدے، اے بدے، اے جنگ بے، ما بچہ کمو، ما زاورا، ما بی زار، زار ما بی۔ نو نورکان گوشی، بھائی، ہمارا سی ڈی بنائے گا، شکیل بنائے گا، نہیں تو کوئی نہیں بنائے گا۔ من آئی فون کا ما رواں۔ بلے اگر تو بچارے بہ نسبت عارف، شاہجان، آئی ء چہ نورکان سی ڈی ء کمو نسبت آنچہ وشتر ہے۔ اچھا۔ او۔ ہاں۔ پر نورکان ء چو کتا دو گانا، سئے گانا روچے کتا۔ پر نورکان ترا اچھا، خبرے؟ ایشی ء چہ پیسر گپ تے دپا پہل بکا۔ ایشی ء چہ پیسر وی ایچ ایس آنی سرا لہتے گیت مالا اتکگ ات؟ او۔ ہاں۔ مطلب ہما یک یک ولی ء کتا بوتگا، جی، جی، ہما ہاں، ہاں۔ یک یک گانے یک کیسے استاد عزیز ء کتگا تی، یک یک نصیر ء۔ لیکن آ مقصد ایشی کہ آئی ء ہما چیشا کہ ہمچو کراچی ء بندات بوتگیں مردم بوتگاں، آئینی چے کتا بوتگاں۔ لیکن منی خواہش بوتا کہ ہر جگہ بلوچ ء، من ء بلوچ ء را دست وتی بگراں۔ ما پورا جو مئے کرا جو ما علاقہ پرستی بوتا نا، صحیح۔ دوری بوتا۔ صحیح۔ ما گوشتا دوری ء را ما نزدیکی ء توکا بیارے۔ اور ایوکا نزدیکی ء توکا آرگ ء چے طریقہ بوتا، ہمے بوتا۔ مطلب تو اے مسوچ کہ یار، انی منی کرا یار، مثال حفیظ عبد کراچی ء لیاری، ما حفیظ ء کارا بکنا، رحمان ء کا بکنا، انا۔ تو پٹ مردم پٹ۔ ترا شاید یاد بہ بی، یک انچیں گشندہے ءِ سرا ما کار کتے، مرچی اللہ پاک ءَ آئی ءَ مزنیں عزتے داتا۔ اور تو آئی ءَ وتی دپانے گونا تائید کتگ، شکیل مراد ہرچی گوشیت، ایشی ءَ ترا ہبر گرگی اے، آ مردم ءِ نام شریف قاضی۔ صحیح۔ شاید ترا یاد۔ صحیح نا؟ ہاں۔ مطلب، آ کجا بلیدہ، کجا لیاری، کجا استاد نا؟ صحیح، ہاں، واقعی، مطلب، واقعی۔ اے بھئی ٹیلنٹ اے، بیار تی۔ اور منی اسا شروع چہ ہمے کوشش بوتا کہ ما ہمیشہ دست گتا اور ما ہمیشہ ہمے ہبر کنا، گروپانے توکا مجلس بیا موشر، ہمیشہ بلوچ بنے تے، یک دگرے دستا بگرے تے۔ ما اکثر مئے توکا اے نفسیات اے، اگر اسحاق خاموش برز روگے نا، ما اے دستا گرے کوشش نہ کنے، اے ٹانگا گرے، اے زمین جنگے کوشش کنے۔ جی ہو، اے بالکل نفسیات ہستیں مئے کرا، بلے ما اے وتی گلیں چاروکاں، گوشداروکاں، اے گپا اے ملائے معلومات تو سدا کہ سی ڈی اولی، مطلب سی ڈی البم ءِ جوڑ کنوک، آئی ایڈیٹنگ، کیمرہ مین، آ شکیل مراد ایں۔ اے کریڈٹ کسے شکیل مراد ءِ سرا روت۔ اے اللہ داتا۔ اے اللہ داتا۔ شریں گپے۔ اچھا شکیل جان، بچار تو کسے اے وتی گپ کسے کیمرہ میننگ اے وی جا، گڑا ایڈیٹنگ تئی واسطہ چوریں جنجالے، بچار تو اداکاری اتکے۔ تو کسے کیمرہ میننگ اے سفر گواز، کیمرہ مین بوتے۔ نو کہ یک مرحلہ ایڈیٹنگ اے۔ آ زمانگ ءَ کمپیوٹر نے، آ زمانگ ءَ کسے وی ایچ ایس ءِ زمانگ ءَ، انسرٹ سسٹم، اے بنداتی تئی گوما شروع ءِ زمانگ ءَ اے چونیں تجربہ اے سب باز، اے انی تو اے ہبراں تو کنگے نا، منی جانے پٹ پات گئے گے۔ یقین بکن کہ مطلب آ ٹائم ما ساؤنڈ ءِ واسطہ ما کرا چون بوتا، ما گانیانے میوزک چارتے، ما شتا پاکستانی گانا ما، مطلب شتا گتا، ہما ڈن ڈن ڈن، ہمے نمونے میوزک ما کشتا، ٹیپ چالو کتا، ٹیپا چہ ما یہ تو کر داتا، پدا شانا چے پیم ما مکسنگ کتگا، سہ سہ وی سی آر یکے ٹیمبا میں آن بوتا، سہ سہ وی سی آر یک ٹیپ ہے، اور تقریباً سہ سہ چار چار روچ اسا لگتا، خالی میوزک اور آئیے چے کنگا، مکسنگ کنگے واسطہ۔ یہ باز مشد دنیا درستا چے گرانے کار مئے واسا انی و الحمدللہ اے کمپیوٹر اتکگا، اے چیز اتکگا، اشانا یکدم ایزی کتا۔ اشانا ما چشاں حلوہ داتا مئے چکان دستا۔ صحیح گوشے۔ اے حلوہ۔ ما شرمند چاروک گوشداروک، منی اولی کتاب کہ چاپ و شنگ بوتگت 2002 ءَ گمان۔ آ گمان ءِ کہ دیوان ات، منی کتاب آزات جمالدینی اکیڈمی ءَ چاپ کتگ، واحد کامریڈ ءِ باز منت و مہربانی، حکیم وفا ءِ و ایدگہ دوستانی۔ بلے ادا کراچی ءَ کہ ما پروگرام کہ استیں جوڑ کتگ، آئی ءِ آرگنائزر انت توکا یونس نور ات، ہدا مرزی راشد ساحر اور شکیل مراد ءِ بلائیں دستے۔ شکیل مراد اش کہ کیمرہ اور ریکارڈنگ سسٹم آئی ءَ گون تا۔ ما وہدے کہ ریکارڈنگ بوتگ ات، گڑا ما شکیل مراد ءِ لوگ ءَ اتکیں پروگرام ءَ چاریں تو وی سی آر، دو سے وی سی آر ایر ات، تو یکی ایشی ءَ کش آئی ءَ وی سی ایس ما اے چے مطلب چون تو ایڈٹ چون کتگ ءَ چریں؟ اے کار چون کتا؟ چی بوتا؟ اے پروسیس جند چی بوتا؟ آ وہی بوتا کہ تو میوزک اودا زرتا۔ زرتا۔ ادا کمپیوٹر وغیرہ نہیں؟ نیست، کمپیوٹر نیست۔ استاد پدا ایشی واسطہ ما یک دگہ وی سی آر ما گتا بوتا، ہما ٹائم وی سی آر مارا ملتا تو 25,000 روپیہ۔ صحیح ہے نا؟ آئی ہما کاؤنٹر والا حساب بوتا۔ یعنی تو ہمیچو کاؤنٹر وتی حساب ءَ کاؤنٹر ءَ نندارین، نو آئی پلے کا، جیسے ایشی کاؤنٹر ءَ پلے کا، آ جاگہ ہمودا چے جوڑ تر دنتے۔ اے مطلب باز مشکل پروسیس بوتا۔ لپ سنگ ایک واسطہ۔ پدا لپ سنگ۔ اچھا، اگر کوئی جاگہ انچے میں خراب بوتا، پدا لوگا ما ڈبنگ کتا آ سین۔ پدا ڈبنگ ءِ بعد پدا ما اچھے کتا۔ انچو کہ مطلب گانا ءَ گوشگوں، گانا یعنی ما پہلے وی ایچ ایس ءَ ریکارڈ کتا، پدا ٹیپ ءَ مارا بڈا بوتا۔ نو ٹیپ ءَ چہ ما ساؤنڈ خالی آؤٹ داتا۔ صحیح۔ صحیح ہے نا؟ نو ما گلوکار استاد تیار بی، نو آ پلے ما جتا، انسرٹ ءَ، آ نو مارا ہمچو زورگی بوتا پلے، ہمودا دارگی بوتا، پدا ما اسٹاپ کتا بوتا۔ پدا ریوائنڈ کتا۔ پدا ریوائنڈ کتا۔ پدا ما چارتا بوتا کہ اجو ساجد ولی ہے نا، ساجد ولی بس گوشی یار، ما لوٹتا بوتا منی مزنیں کیمرے بی بی، اے کیمرے، سیرے کیمرے۔ نو ما چے کتا، ہر سینے زورتا، پدا ساجد پدا ما پلے کتا، پیش داشتا۔ استاد با یک جاگہ شوٹ آتے، میں حمید گوادری ہے۔ ما اکسبیا شتے یک جاگہ، گڑا من چو ما جالگا ایر اتکے نا، جالگا ایر اتکے، ما چارا بھئی دو مزے مزے کرنگ لگتا، 20 25 جنکاں، یعنی 50 100 مردیناں، بلائیں ٹرالی لگتا، ما بوتو دلپٹ، ما حقیقت ترا وتا گوشاں۔ نو منا گون یک اسٹینڈ گون نہ بوتا منا ہو۔ یک ٹیپے گو، ابھی ٹیپ لاپا بستا ما، پٹے بستا لاپا۔ نو ما راہوں کیمرہ کدی چور، ہما ٹیپ چور، چور۔ نو ما اودا شتے، منا، ما گو یار بچکاں ڈریس مکنے برے نو، اے میں سا کنداں۔ نا، میں کرا ہچ نہ یار، نہ ریفلیکٹر یا نہ دگہ چیزے۔ ہاں۔ گڑا میں ڈرائیور نے، گاڑی ڈرائیور منا شی، استاد تو ہچو کار کتا، تو ترسگ ئے۔ اڑے بیرے، بچک گون اتاں، انا ہما ڈریس یکے سوریں، یکے سبزیں، یکے مٹھو، شنا گورا کو سرا پٹی بس۔ نو ما مزید پیداگے جانا نو ایشاں بیر بوتا نا، اے کایاں؟ اے چونے نا؟ ما اسا شتے بھائی۔ نو عموماً ما گانا کتا 25 انسرٹ گانا تیار استاد۔ واہ۔ 25 انسرٹ تو گانا تیار ہوتا۔ نو ما دوستاں نو میٹنگ کنگو بچارے۔ میوزک ءِ سرا شمارا ناچ کنگی، استاد پرفیکٹ ٹائم ءِ سرا ترا وتی ووکل ایر کنگی، صحیح۔ اے درو چیز ترا ایر کنگی۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔